دست بالا. مایار، یه تو روز به روز کره عزازیل‌تره بوستن دیریه. گفتم دستا بالا. خب، خیلی خوب. بفرما. خوبی؟ تی خاخور کویه ایسه؟ کی؟ طاهره؟ نه. اولاً نگاه طاهره نه و طاهره خانم. دوماً. آره، طاهره خانم کویه ایسه؟ بوشو خیاطی. آفرین. طاهره خانم خیاطی. کویه؟ شیمی خانه. تو آزادی. خالی بو. واضح بو. گلی جان، خواری؟ سلام. جان ره بیمیرم. خوبی؟ آره. احمد کو؟ آقا جان کویه ایسه؟ احمد بوشو مدرسه. خو املایه فگیره؟ صفر. خو املایه فگیره؟ صفر. جان ره بیمیرم. تو مره بگو ناخوشی، تو چره مدرسه نیشویی، ها؟ شکوفه جان، شکوفه جان که سالی دیگه. شکوفه جان؟ شکوفه جان ده کیه؟ ها؟ سلام آقا ایوب. بفرمایید بوجور، چه عجب بوکودید؟ سلام. نه، مزاحم نبم. سلام طاهره. سلام. تو ایه چی کونی؟ طاهره جان بمو می ورجه خیاطی یاد بیگیره. شما از راه بمویید خسته‌اید. بفرمایید بوجور. نه، شما بفرمایید، مزاحم نبم. گلی جان، ایتا عروسک خوشگل تره فگیفتم، بعد تره فدم. بوشو بازی بوکون. طاهره؟ رسیدن بخیر. شکوفه خانم کیه؟ تو مگه خبر نری؟ من که می لشه خدمت داشتیم، از کویه با خبر بدارم؟ خب، شکوفه خانم چیزه، یعنی تی پئرزنه. کیه؟ عمو تراب زنه. عجب. پس آقا جان، اونی آتش تندتر از امان بو، امان ننستیم. شکوفه خانم خیلی خانمه. ماشاءالله از انه پنج تا انگشت هزار تا هنر بره. خیاطی، کاموابافی، خلاصه خیلی کاران دأنه. عجب. پس آقا جان کلوش زیر مرغانه بیافته از قرار معلوم. مرغانه چیه؟ شکوفه خانم گنجه، گنج. بیدین طاهره، از شکوفه خانمی که تو کرا گفتن دری هزاری هم گنج بیبه، از می مار خدا بیامرز که بهتر نیه. ایسه! اصلاً چرا ایسه‌ای؟ بیشین بوجور ده. بایم بوجور؟ من ده می پای او خانه میان ننم. تو هم از امروز حق نری بایی ا خانه میان خیاطی یاد بیگیری. بیشنوستی یا نه؟ مرا بوگو کی فکر کودیم آقا جان خو زاکانه فکره. تو نگو نه، آقا جان خو زنگا به سینه زنه. مرا نگاه بوکون. ده نیدینم ایه بایی. بیشنوستی یا نه؟ بیا بوشو شیمی خانه. گورا کایه؟ بشم استایلان اوسنم ده. آها، بودو. می گل خاله پسر. رسیدم بخیر. سلام داوود جان. سلام. خیلی مخلصیم. مرخصی بمویی یا نه؟ نه، تومام کودم. ها، بینیش. خیلی وقت بو پیدا میدا نیبی. من بوگفتم شاید تره زیرآبی بیرآبی بوشه، اضافه خدمتی، اضافه خدمتی. اضافه کی داشتیم. ولی 6 ماه آخر بوگفتم مرخصی بی مرخصی. تومام کونم خلاص. ول کون. خودت خوبی؟ خاله جان خوبه؟ همه خوبیم. ملالی نیست جز غم دوری شومان. خب مره بوگو بینم ده چی خبر؟ عروسی پروسی چی؟ به فکرش ایسی یا نه؟ ای بابا، مثل اینکه دیگران واجب‌تر بیدی آقا داوود. دیگران؟ معنی‌دار حرف زنی. تی منظور کیه؟ هی تو خبر نری امی آقا جان تازه داماد بوبوسته؟ ها، انه بوگو. تره بشنوستم. اتفاقاً می مار کلی هم داد و بیداد راه تاوده. حاشا به غیرت خاله جان. حاشا به غیرتش. یعنی تو خوأیی بیگی خبر نشتی؟ نه. 6 ماه پیش که مرخصی باموم صحبت زن نبو. یعنی آقا جان طوری حرف زنه که من فکر کودیم فرشته ملائکه. آ بس، سخت گیفتن دریه. بنده خدا گناه نوکوده کی. گناه نوکوده؟ اما به نظر من او ایتا جنایت بوکوده آقا داوود. جنایت. چار گوشه‌ی او خانه عطر بوی می ماره ده. میگه می مار خدابیامرز چی بوکوده کی مشتراب حتی نتنست 2 سال بعد از مرگش صبر بوکونه. هنوز از راه فنرسه تابلو بلنده کوده، خیاطخانه خوره راه تاوده. کیه گی؟ تی پئرزن؟ بله، شکوفه خانم. هنوز هیچی نوسته گلی انه دخوأنی شکوفه جان. عبده باشد. زیاد حرص و جوش خوردن نبا پسر جان. به فکر خودت بوبو یه ذره. ایوب، تی نامزد خیلی وقته تی چوم براییه. امی آقا جان به جای اینکه امره تازه قبا بدوزه، خوره اودوخته. توف به هر روزگار. گیدی دونیا دونیای نامردیه داوود. انه گیدی. تو هم که تی خاله حرف زنی. می مار از وقتی بفهمسته تی پئر کره ازدواج کودن دره، شب و روز انه نفرین بوکود. خاله کی همیشه آقا جان همرا مشکل داشته. آقا بس حالا هرچی. مره بوگو بینم چی خوأیی بوکونی؟ هیچی. من ده از امروز می پای او خانه میان ننم. مشتراب ده مره بمرده، بمرد. عبده هسه تو هم. گذشت بوکون. چیزی بو پیش بامو تمام بو. تمام. تمام. نه داوود جان. هیچ کس کی از می مار خدابیامرز دیل کی خبر نره. یعنی خاک مرده انقدر سرده. انقدر سرده خاک مرده. من از امشو بایم شیمی خانه. اگه اجازه بدی. می خانه نیه کی، تی خاله خانه. اصلاً خودت خانه. تشریف ببر. بیا، بیا فعلاً ایته چایی بخوریم. ببین چی بایی بگو. هشتی! ببینیش. تو مطمئنی که قهر بوکود؟ والا طاهره کی اتو گفتی. بوگفته ایوب گه من ده می پای ا خانه میان ننم. خدا مره مرگ بده. باعث بوستم یتیم زای سیویل سرگردانه به. تو چی تقصیری دری آخه خانم؟ ایوب اگه می پسره، من خوب انه شناسم. اون همیشه اتو یک دنده و یک سو بو. البته انم بگم، صفیه خدابیامرز خاطر خیلی خوأستی، خیلی. خدا انه بیامرزه. ولی من ایوب خیلی اصرار بوکودم بأیه بوجور. نمو. راستی، طاهره نگفت کویه بوشو؟ چره؟ نیم ساعت پیش خو خاله پسرٚ امرأ قهوه‌خانه ایسه‌بو. اون حتماً شه ماوجی ورجه. ماوجی هم که از خدا خواسته. پس فردا هم محل میان امان داستان‌ها داریم خانم، داستان‌ها. یعنی شما هتو خوأیی دس دس سر بنی، هیچ کاری نوکونی، بینیشینی؟ چی بوکونم خانم، چی بوکونم؟ رشتی، بوشو انه امرأ حرف بزن. انه حالی بوکون چی به چیه. من ماوجی حوصله اصلاً نارم. تا خو نیش مره نزنه، دس بکش آدم نیه. چه نیشی آقا؟ خب قسمت نوبو. ان کی ده جنگ و دعوا نره کی. اون هتو می سر شکله کی نتنستی بیدینه. از امی عروسی به بعدم که اصلاً ده چی. رشتی، ا حرفانه ولش کن. بنه به کنار. ویری بوشو تی پسره دونبال. وینال اون سر خورده ببه، ویری. خیلی خوب. خودم یه فکری کنم. تو نگران نبا اوستا. نیازی، ایده بیشه کونوس بخور. انقدر فکر و خیال نوا کودن. تی دست درد نکنه. خوأیی بوشو ایته پیژامه دوکون، تره راحت بیبی. باشه، به چشم. دوکونم. انقدر غصه نوخور پسر جان. تی پئر از روز اولم بوی آدمیزاد نده‌یی. چقدر می پئر خدا بیامرزه بگفتم پئر، انه زن نوا دن. می خاخور بدبخت دق بوکوده از دستم بمرد. ولی خاله جان، آقا جان می ماره دوست داشته. انه سر بخوره انه دوست داشتن. ان چی جور دوست داشتنی ایسه 2 سال نوبوسته بوشه زن ببرده؟ اونم ایته آدم غریبه کی معلوم نیه کو خراب شده شی نیسه. مگه شکوفه خانم هم محل شی نیه؟ شکوفه خانم، شکوفه خانم. ها شکوفه خانم خبر دارم کی 2 سال نوبوسته خو مرده بوکوشته، بعدم بمو جانشینی تی مار خدا بیامرز بوسته. الهی انه زندگی آتش دکفه. الهی کی ایته روز خوش نیدینه به حق پنج تا. بخور ده پسر، بخور، چره بیکار نیشته‌یی؟ بخور ده. ایوب! ایوب! تی پئر صداییه. ایوب! کویه؟ بشم بیدینم چی گده. لازم نبو. آبجی خانم! اون بمای زبان فوکونه تره خامه کونه خو امره ببره بخانه. یعنی تو گی چی نگم خاله؟ نه. به خودم دانم چی بوکونم. تو ای بس. ایوب! ایوب! بله، فرمایش. لا اله الا الله. لعنت خدا بر شیطان. ایوب ایسه؟ علیک السلام. فرض کونیم که ای بیسه. چی بو مگر؟ ماوجی خانم، مشتی خانم، خواهش کونم، خواهش کونم شر بپا کودن نوا. بوشو ایوبه بوگو بایه من چند کلمه انه مره حرف بزنم. خواهش کونم. ایوب تی سرمچه‌یه نتانه بیدینه. ایوب گه خو پئر ده بمرد. خودش حرفه بزه؟ بله، خو دهنٚ مره بزه. ای بارم نه، هزار بار. باشه. ایوب! ایوب! ایوب، بیا پسر، من دو کلام با همدیگه حرف بزنیم. تی صدای می خانه جلو بلند کونی که چی ببه؟ ا خانه میان هیچ کسی امره حرف نره. بوشو به تی تازه عروس برس. بوشو به سلامت. باشد. فعلاً تو تی جنگ عزم بتاز ماوجی خانم. هیچ ایرادی نره. من که دانم تو چره سوختن دری. اما اصلاً ایراد نره. خدا خیلی بزرگه، خیلی بزرگه. ایوب! ایوب جان! پسر، من شان درم به خانه. هر وقت بمویی، تی قدم بالای سره. اگر حرفی دری، بیا من و تو مرد مردانه بزنیم. امأن همدیگره حرفه بهتر فهمیم. ونل دیگرأن امی کله‌یه فوت بدید. ونل! من بوشوم. گلی حال چوطویه خانم؟ بد نییه. از وختی انه پاشویی بوکودم، انی تب بمو بیجیر. اگه خوب نوبو، فردا خودم انه برم دکتر. مشدی. مشدی. به فکری؟ حق دری. آقا ایوب نباید او کاره بوکودی بی. ترسم خانم. ترسم ماوجی نادان از ان آبٚ گل‌آلود ماهی بیگیره. ا پسره تیره کونه تا بده می جان. خوأیی من بشم انی امرأ حرف بزنم؟ کی امرأ؟ ماوجی امرأ؟ نه. تی پسرٚ امرأ. نه. فعلاً مصلحت نییه. ا پسر خیلی داغه. خودم ایجور انٚ مره حرف زنم. کاش از اول جریان انه بوگفتی بی. نوبوسته خانم. نوبوست. بیده‌یی که همه یهو پیش بمو. من خوأیم انه بدأنم. مگه زن بردن گوناهیه، جرمه؟ از وختی تی پا می خانه دورون بازه بوست، می زندگی از ان رو به اون رو بوست. تازه من ننستیم اگه تو نوبوسته بی، سرنوشت می ان زأکان چی باید بوسته بی؟ ها؟ از همه مهمتر، من خیلی شرمنده‌ی تویم خانم، خیلی. ولی آقا، من هر کاری بوکونم، ا خانه میأن نتأنم خدا بیامرزه جای خالیه پورا کونم. شکوفه، تو خیلی خوبی خانم، خیلی. کویه خاله قربان؟ سلام. چه کار دارم؟ مره حالیه. خوأیی بشی طاهره خانم سر بزنی؟ بشو به سلامت. نهار تی منتظرمه. چشم. با اجازه. نوا ترسن زای. یک عروسی تره خانه میأن بیگیرم که همه دق بوکونی. بشو به سلامت. ایوب. ایوب. تی خالجانٚ خانه تره خوش بوگذشت پسر؟ سلام آقا جان. علیک سلام. دانی از کی تا حالا من تی کیشیکه دأن درم؟ تی حرف حساب چیه پسر جان؟ ها؟ من؟ ها؟ هیچی. دانی چی آقا جان؟ هر کی خو اختیاره دره. تو بوشو تی زندگی سر. منم شم پی می بدبختی. اجازه فرماییدی؟ همین. یعنی من 20 سال تی زحمت بکشم، تره به ایه فرسانم که آخر سر سر ایته کوچه سر فرسیم به همدیگه که مره بیگی شوئون درم می سرنوشت دنبال. همین. خیلی ببخش آقا جان، خیلی ببخش. تو می ماره حرمت نداشتی، قبول بکن. من چی بی‌حرمتی تی ماره بکودم پسر؟ تی مار خدا بیامرز یک سال آزگار مریض بو، یک سال. تی هن خاله‌ی مهربان کی الان تی دور و بر گرده، ایته قاشق آب انه گولو درون تون کود. من چی بوکودم؟ چی جنایتی بوکودم؟ جز اینکه پروانه مانسه انه دور بچرخستم. دکتری کی نوبو انه نبردم، انه سلامتی وسی اون کاری کی نوبو انجام ندم. ده چی باید بوکوده بیم؟ بله، بله، قبول. اما بعد چی بوکودی آقا جان؟ بعد چی بوکودی؟ 2 سال نوبوستی ایتا زناک غریبه دسته بیگیفتی باوردی امی خانه کی ببه زاکان مار. ها؟ تا می چشه دور بیده‌یی هوس دامادی بوکودی. پدر من، مشتراب، من نتانم، من نتانم بایم او خانه میان زناک غریبه‌یه بیدینم کی بامو جای می مار بیسه. نتانم، نتانم. ایوب جان، ایوب، قطبازیه بنه کنار، بیا خانه پسر. ایوب، ایوب، ان زن غریبه‌یی کی تو گفتن دری، از بیشتر امی دور و بریان مهربان‌تر، انسان‌تره پسر جان. ایوب، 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 بگرد خانه. ایوب. سلام. چی کار داشتی؟ خسته نباشی. همه جای تی جواب سلامه. سلام. زودتر تی حرفانه بزن، باید بشم، کار دارم. طاهره، تو ده مره قیافه گیفتن نبایه. من می اعصاب خیلی خورده‌یه. من از تو بدترم. هیچ معلومه چی کودن دری؟ یک سال مثلاً خیر باشه شیرینی بخورده‌ای. الانم که تی تشریف باوردی، عالم آدم امرأ دعوا دری. امی تکلیف چی باید ببه آقا ایوب؟ چیه؟ انتظار دری دس به سینه بشم شکوفه خانم ورجه و بگم عرض سلام و احترام؟ یا نه، مثل اینکه خیلی ناراحتی، وانشتن بیشی خیاط خانه و خیاط خانم بیبی. همیشه هتو بی ایوب. قد، از خود راضی. حالا تی پئر هیچی. اون دوتا زاکان چی گناهی بوکودید که باید یتیمی سر بوکونه؟ هیچ دانی شکوفه خانم چطور اشانه فرس فرس کونه؟ خدا شاهده عین ایتا مار از صبح تا شب اشانه غم خوره. بس کن، بس کن، بس کن طاهره. مگه یتیم زای پیله نیبه؟ مگه من آدم نبوم؟ مگه دیگران یتیم نیبید؟ سخته، باشه، اما بد یا خوب بزرگ بیدی. تو چره؟ تو چره؟ کریم و معصومه تره فراموش بوست، ها؟ کریم و معصومه تره فراموش بوست؟ اوشان کی نه پئر داشتیدی نه مار، چی ببوست؟ بمردید؟ من ننم شکوفه خانم خو کله‌یه فوت بزه که اینه خاک دوبوسته تی چومه دورون. آخه این بیچاره چی هیزمه تری تره بفروخته؟ هنی نیبده. طاهره، طاهره خانم، ا موضوع خانوادگی، به هیچ کسم هیچ ربطی نره. الانم کی باموم ایه، انی وسی باموم کی عروسکه فدی گلیه. ها. من نتانم. ها؟ من نتانم. مگه خودت قدغن نوکودی می پایه اویه ننم؟ اصلاً چرا خودت نبری؟ الان کرم می امرأ لجبازی کودن دریدی. اتفاقاً دیشب گلی تب بوکوده. انه حال اصلاً خوب نییه. ایته سر انه بزن. راه دوری نشه. هرچی ببه تی خواخوره. خداحافظ. گلی، گلی جان. احمد! آقا جان. گلی. صاحب‌خانه، کسی خانه نیسه؟ سلام. سلام مار جان. من بمو. تی ایوب بمو. ولی ای کاش نمو. گلی جان، بوشو بوجور، بشم ایتا مرغ تره سر ووینم، سوپ خوشمزه چاکونم. آقا جان که نیسه، تو چطور تانی مرغ سر ووینی؟ شم همسایه خانه، یه کاری کونم، بوشو بوجور دختر قربان. آها دختر. مامان! مامان! عروسک! عروسک! سر بکن. تی خاله پسر داوود تی دومبال گردسته، نیده یا نه؟ هیچی نگفت؟ نه. چیزی نخوأیی کی؟ نه، نه، مرسی، مرسی. خدا برکت، خدا برکت. یه؟ خو آدم خو خاله خانه پلایه نیه. ایه بیرون لوبیا خوری. بی‌عقلی دری. سلام. بفرمایید. نه. بیرون ده غذا خوردن امره ملغا بوسته. بی‌ادبیه. امی زنانه بفهمه، امی نفسه گیره. راستی، تی خانم کجا ایسه؟ خاله خانه نیدم انه. تشریف ببرده خو ماره خانه. منم دیروز هویه پلاس بوم ده. خب، ایوب، اشانه ولش کن. نگفتی چی بوکودی؟ نخوأیی بیشی به خانه؟ ده بوگفتم هی چی خورم، خاله مزاحم نبم. آقای باهوش، امی خانه نگم، شیمی خانه گم. خاله مرده مره آشتی بوکودی یا نه؟ نه. یعنی هنوز نه. دانی چی خاله پسر؟ می پا فکش نری بشم اویه. از من اشنوی، خودت قاطی ا دعوای تاریخی کودن نبه. دعوا؟ آها دری، منظور تی پئر و تی ماره. نیگاه بوکون پسر. تا او جایی که من دأنم، خاله مرد آدمٚ بدی نی. به قول معروف، تو هنوز گز نوکوده ببندریه. حالا از من گفته، خود دأنی. مشتی، ایته چایی‌یه کمرنگ مره باور. تی غذایه بوخور. مهیار، آقا مهیار. هسه بالا. تکان نوخور. خیلی خوب آقا، خیلی خوب، تسلیم. خاخور به خانه ایسه؟ چی کار داری؟ بوشو بوگو انه کار واجب دارم. بیا، بیا تی پا کره. اسی کره مره نیگاه کودی. بودو. طاهره، طاهره، بیا کار دارم. سلام. چه خبره آقا ایوب؟ سلام. هیچی. تو مگه کلاس خیاطی نری؟ کلاس؟ مگه خودت حکم نوکودی که حق نرم؟ خیلی خوب، خیلی خوب، خیلی خوب. او حکم ده باطله بس. بوشو تی لباسه دوکون و بوشو. تنهایی؟ یعنی چی؟ من بدون شما می پای او خانه درون ننم. یعنی چی طاهره؟ من رو نرم او خانه میان بایم. یعنی خجالت کشم. خجالت نری کی. مگه آدم خوأیه بشه خو پئرٚ خانه خجالت کشه؟ نوا ترسم، منم تره همرایم. حالا بوشو تی لباس عوض کن. به سلام وگرد. نه. آقا جان، دست شما درد نکنه. نوش جان پسر جان. از شکوفه خانم باید تشکر بکنی، نه از من. شکوفه خانم، شیمی دستم درد نکنه. قابلی نشتی. انشالله به زودی زود شیمی عروسی پلایه بخوریم. انشالله، انشالله. راستی، ایوب جان، هر شب جمعه تی مار خدا بیامرز سالگرده. اگه خدا بخوایه، خوایم پخت بکنیم. طبق معمول، زحمتشم به گردن امی شکوفه خانم. شکوفه خانم، انشالله بتونیم شمره جبران بکنیم. ممنون. جبران نخواستیم پسر جان. تو فقط تی برار مره یه خورده املا و حساب کار بکنی، از همه چی بهتره. من ننم. آره، از تنبلی به کی بوشو؟ خب معلومه ده آقا. به خو پئر بوشو.